بريڪنگ نيوز اوهان سان هڪ ٻي به شيئر ڪندا هلون ڪشمور کان ڪشمور ۾ مبينا پوليس مقابلو ٿيو آهي هڪ ڄڻي کي زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي پئي وڃي پوليس موجب جوابدار اوٻاڙي واسي الله بخش سومرو کي گرفتار ڪيو ويو آهي هڪ ڀيرو ٻيهر خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪندا هلون اها بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون ڪشمور کان ته ڪشمور ۾ مبينا پوليس مقابلي دوران هڪ ڄڻي کي زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي پوليس موجب جوابدار اوٻاڙي واسي الله بخش سومري کي گرفتار ڪيو ويو آهي. خبر جي حوالي سان ناظرين اوهان کي آگاهه ڪري رهيا آهيون اها بريڪنگ نيوز هڪ ڀيرو ٻيهر اوهان سان شيئر ڪندا هلون ڪشمور ۾ مبينا پوليس مقابلي دوران هڪ ڄڻي کي زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي وئي آهي پوليس موجب جوابدار اوٻاڙي واسي الله بخش سومرو کي گرفتار ڪيو ويو آهي. انهي حوالي سان وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ڌرتي ٽي وي ڪشمور جو رپورٽر ڄام اصغر چاچڙ اسان سان لائين تي موجود آهي جي ڄام اصغر اپڊيٽ ڪجو وڌيڪ ڇا تفصيل آهن. ها جي بلڪل مان توهان کي اپڊيٽ ڪندو هلان ڪافي ڏينهن کان ڪشمور شهر ۾ امن امان جي صورتحال هئي اها انتهائي خراب هجڻ جي ڪري ڪشمور پوليس متحرڪ ٿي وئي هئي جنهن سبب اڄ ڪشمور پوليس لال بيگ ڳوٺ وٽان جڏهن گشت دوران گشت تي هئي ته ڏوهاري ڏوهه جي ارادي سان بيٺل جوابدارن سان ڪشمور پوليس جو مقابلو ٿي پيو جنهن ۾ ڏوهارين ۽ پوليس وچ ۾ دوبدو فائرنگ ٿي پئي جنهن جي نتيجي ۾ اوٻاڙو واسي الله بخش سومرو جيڪو آهي پوليس زخمي حالت ۾ گرفتار ڪيو آهي جڏهن ته الله بخش سومري جا جيڪي ساٿي هيا اهي اوندهه جو فائدو وٺي ڪچي طرف فرار ٿي ويا آهن جڏهن ته گرفتار جيڪو ملزم آهي ان وٽان ٽي عدد چيٽي پسٽل جيڪو آهي برآمد ڪئي وئي آهي جڏهن ته گرفتار جيڪو جوابدار آهي ان کي ڪشمور ان مٿان ڪشمور ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويندو ۽ گرفتار جيڪو ملزم آهي ان کي ڄام اصغر اپڊيٽ ڪرڻ لاء اوهان جي وڏي مهرباني.